ڏسان، ڪاش مان وري اهڙي سنڌ ڏسان، جنهن ۾ جيڪر ملان هجي، ٻار جي مٿي تي هٿ رکي، آيت الڪرسي پڙهي. 5-7 سال جي ٻار سان مسجد ۾ زنا نه ڪري. ڪاش مان وري اهڙي سنڌ ڏسان، جنهن ۾ استاد جي اکين ۾ نياڻين لاء پردو هجي. اڄ جي استاد جيان نه ٿئي جو نياڻين کي بگهڙ جيان هوس مان ٿو روز گهوري. ڪاش مان وري اهڙي سنڌ ڏسان، جنهن ۾ جيئندا شال رهبر رهنما ڀٽي جهڙا هجن، جوڌا قريشي بشير جهڙا هجن، عظيم ڏاها پليجي جهڙا هجن. اڄ جا ليڊر انڌا ٻورا گونگا. ڪاش مان وري اهڙي سنڌ ڏسان، جنهن ۾ ٻنيون ٻارا کيت ساوا سارا هجن. اڄ جي سنڌ ساري اڃاري رڻ لڳي پئي آ رڃ. ڪاش مان وري اهڙي سنڌ ڏسان، جنهن ۾ هاري هر لائي، مرڪي مکڻ ماني کائي. اڄ جو هاري قرض ۾ سارو. ڪاش مان وري اهڙي سنڌ ڏسان، جنهن جي درياء ۾ موج لهرون هجن، ملاحن جي منهن تي مرڪون هجن. اڄ جو درياء سڪل ٺوٺ، جتي پار ڪڍي پاڻيء لا روز مهاڻي روئي ٿي. ڪاش مان وري اهڙي سنڌ ڏسان، جنهن ۾ ثقافت سال ۾ هڪڙو ڏينهن نه ملهائي وڃي، پورو سال هجي ٽوپي اجرڪ. ڪاش مان وري اهڙي سنڌ ڏسان.